دین والے پاسے واپس کائنا آسی، اللہ ذلت کائنا مکیسی۔ لکھاں بھڄ گھنو بلے دے پچھوں، لکھاں بھڄ گھنو شیر دے پچھوں، لکھاں بھڄ گھنو تیر دے پچھوں، عقاب دے پچھوں، مولویاں دے پچھوں، پیراں دے پچھوں، جب تک نبی دے دین والے پاسے کائنا آسو، برکتاں کائنی وے آوݨیاں۔ جب تک قرآن والے پاسے کائنا وے آسو، برکتاں کائنی وے آوݨیاں۔ لکھاں بھڄ گھنو ݙیکھ کے، پتہ ساریاں کوں ہے کیڑھا صحیح ہے، کیڑھا ٹھیک ہے، کیڑھا غلط ہے، کیڑھا شرابی ہے، کیڑھا زانی ہے، کیڑھا پیر ٹھیک ہے، کیڑھا ݙو نمبر ہے۔ بس رلے ملے ودن، کوئی نہیں سئیں۔ شرابی ہے تاں سئیں، پیر سئیں، کیا حال ہے؟ پیر ہی مریداں کوں نال ہی نہیں ٻلہیندے۔ آہدے، نہیں، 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 بے ادبی ہے۔ اوئے میں آکھیا، میرے آقا کائنات دے مالک ہن، امام الانبیاء ہن، حضور پوری دنیا دے مالک تھی تے بلال کوں رلے ٻلہائے، تیݙا پیر کیݙوں آ ڳئے ہوئے؟ حضور نبیاں دے سردار تھی تے حضرت زید لونڈی دے پتر کوں نال ٻلہائے، کعبے دے اندر واڑ تے کنڈی لا ݙتی ہے۔ ایسا منظر کہیں ݙٹھا ہی کائنی اڄ تک، ایویں کائنی کہ تو آیا نہ در تے کیوں بد نصیبا، ہزاراں رنگاں وچ رنگیندے محمد۔ فتح مکہ والے ݙینہہ حضور کعبہ صاف کروایا نا، تے حضرت بلال دے لونڈی دے پتر حضرت زید، غلام ابن غلام، ݙوہیں کوں اندر گھن ڳئے، کعبے دی اندر کنڈی چا لائے ہن۔ حضور دے ݙو غلام اندر تے کائنات دے مالک اندر۔ ابو بکر صدیق ٻاہروں ایویں کھڑے، حضرت عمر فاروق ایویں کھڑے، عثمان غنی ایویں کھڑے۔ مکے دے سردار جیڑھے بلال کوں ݙیہدے ہن بھئی مار اے کݙاں آسی، او وی کھڑے ݙیہدے۔ ہݨ سارے انتظار اچ ہن بھئی حضور ٻاہر آون تاں۔ حضور اپݨے ݙوہیں غلاماں رلے اندر عبادت کریندے پئے۔ کئی گھنٹے حضور غلاماں رلے رہے۔ جے ویلے ٻاہر آئے نا، پتہ ہے ابو بکر صدیق، عمر فاروق، آپ نے پچھوں بھڄدے ودن، سوہݨیو، حضور نفل کتھاں پڑھن؟ کتھاں پڑھن؟ کتھاں پڑھن؟ ایویں ہے کوئی؟ اڄ تاں پیسے والے دے پچھوں بھڄدن نا۔ اڄ تاں اوکوں عزت ملدی ہے جیڑھا کول پیسہ زیادہ ہووے، جیڑھا ایم پی اے دے نیڑے زیادہ ہووے۔ میرے آقا نے اپݨے غلاماں کوں اتنی عزت ݙتی ہے تے ابو بکر صدیق پچھدے ودے ہن، عمر فاروق پچھدے ودے ہن۔ افضل الخلق بعد الانبیاء ہن سیدنا صدیق اکبر۔ حضور نے فرمایا، میرے بعد کوئی نبی ہووے تاں عمر ہووے۔ او اتنے شاناں دے مالک بلال کنوں پچھدے پئے ہن، سوہݨیو، حضور کتھاں نماز پڑھے، عبادت کتھاں کیتی؟ آؤ حضور دی غلامی دی طرف۔ اے حضور ہی ہن جیڑھا تہاکوں اپنا سڳدے ہن۔ ایندے علاوہ کائنات تے جتنی مرضی دروازیاں تے ونڄݨ، انہاں کوں دھتکار ہی ݙیوݨے۔ کہیں کہیں نہیں کم آوݨے، سارا منہ تے مٹی پا تے گھر ٹر ونڄݨے۔ آوݨا رسول اللہ ہے۔ اتھاں حضور آوݨے، حضور نال وفا کرنی ہے، کرنی کہ نہیں کرنی؟ دین دا کم کرݨے کہ نہیں کرݨا؟ ڳالھیں نال نہیں، کم بھی کرݨے۔ ہاں، اے نہیں کہ اتھوں تساں اٹھو تے میں مجاہد ہاں، تے گھر ونڄو تے کم ہی نہ کرو۔ میں کہاں مجاہد صاحب اتھاں ہی مک ڳئے، بس اتھاں ہی مجاہد دی ساری نکل ڳئی ہے۔ ہاں، او میرے کوں بڑی ڳالھ چنڳی لڳدی ہے بھئی سارے لبیک والے بڑے مجاہد ودن، میٹنگ واسطے سݙو آندا کوئی نہیں۔ اگر میرے ڈھڈ درد ہے، میری صحت خراب ہے، میری اماں دے، بھئی توں کشمیر ونڄݨا وی، اتھاں نہیں وی آندا، کشمیر کیویں ویسیں؟ تیں تاں فلسطین آزاد کرواوݨا ہئی، بیت المقدس ونڄݨا ہئی، توں اتھاں ہی نہیں وی آندا۔ ٹائم کڈھݨے حضور دے دین واسطے۔ تے جیڑھا حضور دے دین واسطے محنت کریندے، اللہ ول انہاں دی مدد کریندے۔ یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم۔